وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ کیا پوزیشن ہے تیل شیل دی؟ تیل ادا نہیں ملدا میرا۔ نہیں ملدا؟ ہاں۔ پیسے ایڈوانس ݙیندے ودن بندے؟ پیسے اساں نے جان صاحب ݙیندے۔ اچھا۔ ہاں۔ 150 لیٹر۔ ودا سر بھرے بیٹھے نہیں ݙیندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رمضان المبارک دا آخری عشرہ چلدا پئے۔ شب قدر وی آوݨ آلی ہے۔ زیادہ زیادہ عبادات کیتیاں کرو، رمضان شریف مہمان ہے، اے خاتمے دے قریب ہے، ایندیاں رحمتاں برکتاں سمیٹݨ دی کوشش کرو۔ ویڈیوز دے وچ کجھ جیڑھے گیپ ہے میرا، کیونکہ میرا ہک مسات ہا پیارا، او اللہ تعالیٰ کوں پیارا تھی ڳیا، اوندی تدفین قرآن خوانی دے سلسلے وچ میں ذرا مصروف رہ ڳیا۔ تے میری معذرت قبول کریسو، دعا کریسو اللہ میرے مسات کوں جنت وچ اعلیٰ مقام عطا کرے۔ صورتحال ہے کہ پاکستان دا 65% یعنی 65% سب کنے وݙا صوبہ آبادی دے لحاظ نال، اور جیندے تے پورا پاکستان ڈیپینڈ کریندے پنجاب، ایکوں 20، 22 ݙیہاڑیاں کنوں بغیر کہیں ایڈمنسٹریشن دے چلدا پئے۔ ایندے وچ انتقال اقتدار تھئے، ہک پارٹی ہئی، اوندی حکومت ہئی، او ختم تھئے، ݙوجھی پارٹی دا مطلب وزیر اعلیٰ بݨے، اوں ولا اپݨی کابینہ وی بݨاوݨی، لیکن اوں کنے کوئی حلف نہیں پیا گھندا۔ کہیں ویلے کوئی بیمار تھی ویندے تے کہیں کوں کوئی مسئلہ ہے، لہذا صوبہ ایویں چلدا پئے۔ ایں جھیڑے جھڳڑے دے وچ میں نکلیاں، پٹرول پمپ ہک دے اتے ڳیاں، اتھاں کاشتکار شودے ڳاہلے تھئے ودن، ویڑے تھئے ودن، پیسے چاتی ودن، تیل نہیں لبھدا۔ حالی ریٹ ودھݨ کوں چار پنج ݙیہاڑے دیر ہے، لیکن حکومت نے اعلان کیتے اور اظہار کیتے ایں ڳالھ دا کہ ساکوں تیل دیاں قیمتیں وچ اضافہ کرݨا پوسی۔ ہݨ او نظردے کہ 20 روپے کنوں گھن کے 40، 50 دے درمیان اضافہ ممکن ہے فی لیٹر۔ ہݨ جیڑھے کمپنی کنوں تیل سٹاک ہا پیا، اوں اڳوں پمپیں کوں ݙیوݨ بند کر ݙتے۔ ظاہر ہے جوفہ ہے کہ بھئی اتنی روپے لیٹر پچھوں ودھیا تاں میرے پیسے ودھ پوسن۔ جے کوئی پٹرول پمپیں آلے ہن تاں اوہی گندا اوترا جوفہ کیتی بیٹھن کہ بھئی میں کنوں جو تیل اتنی لیٹر پیا ہوسی، اتنی روپے ودھسی تاں میرا تاں فائدہ تھی ویسی۔ کپاہ کاشت تھیندی پئی ہے، تھی ڳئی ہے، اونکوں چاٹے چٹارے کریندے ودن زمیندار، ٹیوب ویل چلیندن، ڈیزل کھپدے، کجھ کݨکاں ہی ڳہیندیاں پئن، تھریشر چلاوݨ واسطے انہیں کوں ڈیزل ضرورت ہے۔ ضروریات ہن، اے نہیں کہ تیل کوئی عیاشی دے زمرے چ آندے تے انہیں کوں ضرورت ہے، ظاہر ہے، ہے ضرورت۔ لیکن سپلائی دے which problem ہن، ہیں واسطے کہ نرخیں دے وچ اضافہ جیڑھا ہے متوقع ہے، او جوفہ جیڑھا ہے ہر کوئی کیتی بیٹھا ہے۔ میں ہک پٹرول پمپ تے ڳیا، اتھاں اوندے مالک نال، او منیجر نال الائے سے، اوندی ذرا گفتگو سݨو، نال ہک کسان کوں سفارشی فون آیا پیا ٻئے کسان دا کہ بھئی میکوں تیل گھنا ݙے، او وی ذرا سݨ گھنو۔ نہیں ملدا۔ کیا پوزیشن ہے تیل شیل دی؟ تیل ادا نہیں ملدا میرا۔ نہیں ملدا؟ ہاں۔ پیسے ایڈوانس ݙیندے ودن بندے؟ پیسے اساں نے جان صاحب ݙیندے۔ اچھا۔ ہاں۔ کیا ریٹ ودھݨ دی وجہ؟ ریٹ ایہو بس حکومت اے کیتی کھڑی ہے۔ پہلے بھی ودھاوݨ واسطے آ شو نہ کریا وے۔ ہاں۔ ڈیزل پٹرول اساں ودھیندے، چپ چپا تے سو کر۔ سٹاک کرن جیڑھے سٹاک کیتی بیٹھے کمپنیاں ݙیندے۔ بے بہا لوک آندے پن۔ بے بہا۔ سٹاک ملدا کسے دا نہیں۔ بھی تیل ݙیو، پیسے ݙیو۔ پیسے ایڈوانس ہو، نہ تو ایڈوانس جمع کر ݙیو۔ کمپنیاں کیا آہدن پن؟ جتھاں مطلب 14 ݙیندے، ساتھ تے اتری ݙیہاڑی ݙیندے۔ اچھا۔ چوتھے ݙینہہ ملدا کسے دا نہیں۔ پیسے حد شد مقرر کیتی پن، اتنا ݙیسوں، اتنے نہ ݙیسوں۔ انہاں دی کوئی حد نہیں، جیڑھے اسمبلی آ ویندی، ہر کوئی پیسہ پیا۔ کیوں ریٹ ودھݨ کوں چوکھی دیر ہے، جناب، اڄ تاریخ کیا ہے؟ اڄ تاریخ 25 ہے۔ 25 ہے، پنج چھی ݙیہاڑے مشکل۔ پنج چھی ݙیہاڑے، اڄ شام دا اعلان کر سڳدے۔ اڄ اعلان کر ݙیوے، وافر ہے ڈیزل ہر چیز۔ صحیح۔ مطلب، ایں ڳالھوں لوکیں کوں ملݨ وچ مشکل تھی ڳئی۔ خاص طور دیہاتی علاقے، دیہاتی علاقے ڈیزل دی کھپت ہے۔ ہاں۔ بھلا کݨک دا موسم۔ ڈیزل ضرورت ہے۔ اڄ کل فصلاں رہی نہیں تے کݨک جی۔ اڄ کل کاشتکار اتھے دی کاشت دی بھی جے کاشتکاری ہے، بھلا اے ہݨ کپاہ دی اے سیزن ہے۔ صحیح۔ اے ݙو ترے مہینے سیزن ہے، لیکن ملدا کائنی، پاکستان دے حال ہے۔ ہاں، بالکل۔ میرا چن بخت، میں آیا بیٹھاں ترے ڈرمے واسطے، میکوں نہیں ݙیندے۔ ہاں، او نہیں ݙیندے نا، کیا کروں؟ اساں تے ریت تتے توے تے ایویں سمجھو ٻیٹھوں تے۔ ہاں، سب توں ضرورت ہوندے آ۔ ہاں، تساں کیا گھندو؟ 150 لیٹر۔ ودا سر بھریندے ٻیٹھے، نہیں ݙیندے۔ ہے کائنا، ہے کائنا۔ اچھا، کریندوں کوشش، چلا ݙسیندوں۔ میکوں پچھلے ݙینہہ ہک دوست نے ویڈیو بھیجی ہے، رات دی ویڈیو ہے۔ او ہک بندے کوں پکڑی پئن، اوندے وچ گفتگو اس قسم دی ہے کہ میں ویڈیو تہاکوں ݙکھلا نہیں سڳدا۔ او کوئی موٹر سائیکل کہیں او کھسیندا پیا تے ڈھولا ٻدھیج پئے اتھائیں۔ اوندے نال جیڑھا حشر تھئے، او فٹ تھئے، اوکوں ٻدھ ٻلائے نے، ولا پولیس کوں سݙے نے، او گھن ڳئے۔ ہݨ انہیں بندیاں کوں ݙیکھو، تتا ݙینہہ انہیں کوں وی لڳدے، چٹکا انہیں کوں وی لڳدے، پگھر انہیں کوں وی اندے، تھکاوٹ انہیں کوں وی تھیندی ہے۔ لیکن انہیں کوں اللہ تعالیٰ توفیق ݙتی ہے، اے حلال دی محنت کر کے اپݨے ٻالیں ٻچیں کوں کھویندے ودن، آپ ہی کھاندے ودن۔ ہݨ اے مطلب کوئی لاجک نہیں کہ کہیں دی چیز کھسݨ دے واسطے تساں رات ݙینہہ تیار ودو۔ ٹھیک ہے، دا اے لڳ پیا تاں لڳ پیا، نہ لڳا تاں بس پچھے ایویں بے عزتے، کٹیندے پئن، مندے پئے جھلیندن، ٻدھیندے پئن، حشر پیا تھیندے۔ ویسے ہے حیف دی ڳالھ۔ بندہ حق حلال کر گھنے، مزدوری کر گھنے، ایں حد تک نہ ونڄے کہ اللہ دے اڳوں شرمسار، اللہ دی مخلوق دے اڳوں شرمسار۔ اللہ مولا تساں ساریاں کوں حق حلال کھاوݨ کماوݨ دی توفیق ݙیوے۔ رمضان شریف دے دوران عبادات کیتیاں کرو تے سارے مسلمان بھراواں کوں دعائیں منگیاں کرو۔ اللہ اجتماعی، یعنی دعا کوں اجتماعی کر گھدا کرو، صرف اپݨی ذات واسطے نہیں منگݨا۔ تساں کہیں دے واسطے دعا منگسو تاں کیا خبر کوئی تہاݙے واسطے دعا منگدا ہوئے۔ اچھی چیز ہے۔ اپݨی، اگر روزے رکھے نے، فطرانے وغیرہ ݙیوݨے ہن، تاں اوہی غربا تک پہنچا ݙیو۔ اللہ تعالیٰ تہاکوں، ساکوں، ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ میکوں اڳلی ویڈیو تک اجازت ݙیسو۔ اللہ حافظ۔